Rojên dawiya me ha Ramazan el bajarê dêrikê gelek balkêşe her sal. Lê divan salên dawî de hatibû guhartin ji bo roja welatiya ne baş. Vê salê vegerandina geşbûna bajar divan rojan de nîşan bû. Xwedê mihatmej ber vê ayda Ramazanê. Ji xwe re tiştê lazimî û hazirî xwe bikin cil û macil û fîkî tiştê welê bikin. Te sûkê esarê sûkê rewşa sûkê çawa dûyî? Xwedê rewşa sûkê gelek xweş e. Yanî alem hemed bûqê alem nemaye lê alem zehf e. Xelkê dêrikê vê salê xwe hazir kirin ji pêşewaziya cejna Ramazanê re bi awayekî xuyayî. Balek xweşik heye çûkê de û kurî firotin xweş e. و اسعار نوعا ما مناسب يعني دبرنا قرانا ودبرنا بقايا خدي بدل كي خش يعني روج داوية ما رمضان ده تفجر بازار ديريكي خويا يبو وملاتي ديريكي قصة بازار يتكر جبو حزرية خوكن ججنا رمضان يلا ببوني الصباح ججنا رمضان البازار ديريكي بهترين خلق بري خوددين مزقفتان جبو ميجا ججني وجوه دي بري خوددين قرستاني مالبات و هفال و هوگر ججنا هفدو و یا مرین خواپی روز دکن. فی روژه ده ام مرین خواب گیره خواتینن و شهید خواب گیره خواتینن ام پینسل گوره و ام فاتحال دخونن و سال تاری او عیدا و رنگی بری نما رنگی بری تکرن جبو او نقوکی چی بوین جبو او نخوشی ها چی بوین کشترا چی بوین پنابری ها چی بوین وزارة تشبال بديت شكر دي شكر بدل وشكرت وزعين سر زيارتي همجيك هواك عادتي ما كردانة يعني كردين مصرمة و یا هری گرنگ دروژا ججنه ده اوه گراندن ازاروکان لکولانین باجار بجلین خوین نو جبو پیروزباهی ججنه او شکران اسبرا مچمه انجو بگریه چمه گرم ایرو عیدا عیدا رابون سبیزون رابون مجده خوین فکرم عیدا گرم عیدا پیروز کریه باش بلاتا افچن سال بو رنگ ججنانج دیری که اوندابو بو لی ای سال روشا ججنه جی سالین بوری جدا بو. به هفیا کود سالین بینده ججنه موگرن خوش. و هستری دایی کان زوابه بین. فنر احمد اورینت نیوز. دیرک.